Salam alaikum. Toujours dans le cadre de la série de vidéos consacrées au service web. Donc, on a la troisième vidéo. غادي نشوفوا comment transformer l'exemple اللي شفنا في la vidéo précédente بمعنى des applications hétérogènes et indépendantes كل وحده خدامه بحدها. كيفاش نقدروا المشكل اللي لقيناه هو ان لا لوجيك كنا خصنا نبقاو نكتبوها في كل ابليكاسيون. كيفاش نخدموا بلي ويب سيرفيس pour gagner du temps, d'accord, et pour factoriser ce qu'on appelle centraliser le code اللي كيتعاود et par la suite créer autant de clients que nous voulons. كما كنا قلنا في la vidéo الاولى c'est une architecture client serveur بمعنى كاين un serveur qui fournit les informations, كاين un client qui consomme, qui doit consommer des informations, consommer des données. Donc on a déjà, c'est pas l'objectif de la vidéo اننا كيفاش نكريو un web service, mais juste pour voir l'intérêt. Donc on a pour voir pourquoi c'est mieux de faire appel à une architecture basée sur les services web. Donc je vais déjà créer un service web, d'accord, à calculer, mais je vais calculer, d'accord. Donc هنا نتيستي قدامكم دوك هنا 5 je sais pas 10 d'accord, l'opération je sais pas moins il est d'être appelé, d'accord. Regardez, donc on a un du XML, d'accord, un XML, d'accord. Je travaille avec le protocole HTTP, donc ce sont des technologies de base على منصات مثلا, d'accord. قال لك 5 moins 10 il y a moins 5 je sais pas, il est دنا 0 ودنا la division. هنا غادي ندير un appel, هنا يقول لك bien sûr nul بمعنى je peux pas calculer 5 sur 0 d'accord, 5 sur 0, d'accord. غادي نشوفوا كيفاش نقدروا دابا هذيك اللي عقلتوا على لي زابليكاسيون اللي كنا صابنا ان ابليكاسيون بي اش بي وكنا صابنا ان ابليكاسيون وين فورم, متفقين ولا لاحظتوا هذيك لا لوجيك هي كانت معاوده في الوين فورم وفي بي اش بي. اشنو درت انا دابا؟ مشيت صابت ان ويب سيرفيس ودرت فيه لا لوجيك ديالي, داكور. انا صابت ان ويب ميثود, بتيت ويب ميثود, داكور. اون فيت سي هذا حنا غنرجعوا لهادشي من بعد البروشين فيديو. هنا ها لا لوجيك ديالي بمعنى ما غنبقاش نحتاج نكتب هاد لا لوجيك. دونك كيسكو جو في فير, جو في غنمشي ندير المانيبيولاسيون في البروجي ويندوز, بيان سور نقدر نديرها في البروجي وين فورم, et si vous voulez on peut le faire par la suite في البروجي بي اش بي. غادي نشوفوا بان هاد لا لوجيك ديال السويتش وكيفاش كنديروا الكود ديالنا غادي تحيد, داكور. دونك je vais enlever toute cette logique. Donc là je vais l'enlever. Donc là je veux faire appel avec le service web à هو من l'application WinForm, مع العلم ان ce sont deux projets différents. donc هنا غنعتبر هذا هو الديبو ديال لا لوجيك, بمعنى بحال شي ماغازان فيه toute la logique associée aux applications que je veux créer, d'accord. donc هنا il est indépendant de tout affichage, d'accord. هنا اختاريت نخدم بالسي شارب, دونك ASP.NET. qu'est-ce que je vais faire؟ donc هنا غنمشي لعندنا مثلا في البروجي غادي ندير ajouter une référence, فوالا. هنا غنوري فين نقلب على لو سيرفيس ويب ديالي, داكوغ. غادي نمشي هنا, نرجع هنا, غادي نمشي نعطيه كونترول سي انا باش يشوف الويز ديال بون. غنرجع لهادشي من بعد, داكوغ. كونترول في نقول لي قالي فين. دونك هنا لاحظت هو جبت لنا لا ميثود كالكولي. دونك عندي دو بروجي, ها لو كليون, ها لو سيرفور. دونك لو كليون il doit savoir où va trouver le serveur. Donc هذه العمليه اللي درت دابا. donc j'ai montré au client où il va chercher les informations ou là où il va trouver le serveur اللي هو هذا, d'accord. غادي نقول ليه انا تسميه ريفيرنس سي با غاف, اوكي, d'accord. هنا جو سي با غنمشي ندير يوزين, نمشي هنا بيان سور في الكليون في الويب سيرفيس. دابا بقات دابا غنمشي للكونسوماسيون, داكوغ. نمشي الفوق غادي نقول ليه يوزين calculatrice point service, ok, d'accord. référence, non pardon, service référence, d'accord. غنمشي هنا فين كاين بلاصه فين كتدير سويتش, ديك لا لوجيك اللي كانت معاوده غنحاول نحيدها. دونك هنا بون جو مو رابيل بيان, فوالا. ها هو لو كليون ديال
donc en tant que client, donc WS calculatrice, donc ou le service web que j'ai créé, WS calculatrice, donc on a des serveurs ou a des clients, un c'est un client. On a en fait, d'accord, client, pardon, donc on se son paramètre, une bête. Donc résultat شنو l'appel ديال la méthode calculée. La méthode calculée راه كاينه في السيرفر هي وهي اللي كدير لا لوجيك اللي كانت كتعاود داكوغ. هنا خاصها 3 بارامتر سي با خاصها لو نومبر لو بروميير نومبر خاصها لو دوزيام نومبر وخاصها لوبيراسيون متفقين. ايوا دابا هذا قال لك ça envoie un entier en fait un entier nulable حيت في الحاله ديال ليرور ندير ان كاست داكوغ. وهنا فوالا سويت غنافيشي لو ريزولتا. Donc regardez d'abord le code ديالي. Donc je fais plus ديك لا لوجيك في الكليون. Donc الكليون دابا غير كيكونسومي لا لوجيك ولا ce qu'on appelle les informations renvoyées par le serveur, d'accord. Donc هنا هذه c'est la façon ديال C# pour faire la consommation des serveurs des services web SOAP. Donc هنا si je clique على démarrer pour retester l'application il قلت لي 5 زائد 4 ها هو قال لي 9. لاحظتوا كان ان بتي روطار. علاش؟ هاد المره ما بقاتش لا لوجيك في نفس لابليكاسيون. دونك هنا ولا كيمشي لان سيرفر ويب ويقلب على باش يجيب لي لا ريبونس. دونك سي نورمال غيكون ان بتي روطار بارابور. متفقين. هنا 0 باغ اكزومبل بغيت ندير ديفيزيون سور 0. هنا اش قال لي 0 دونك نول لابل رد 0. متفقين. دونك نول رد 0. كان لي ندير ان بتي تيست. Donc il reste gérer l'affichage comme ça sur division par exemple 0 il y a et erreur, d'accord. Donc là bien sûr je peux refaire la même chose pour la partie PHP. Donc غادي نمشي la partie PHP, d'accord, وغادي نحيد هاد la partie سمحوا لي d'accord. غنحيد هاد la partie d'accord. وغادي نكتب فيها حتى هي الكود qui permet de consommer des services web SOAP, d'accord. Donc je vais pas le faire. Donc là vous pouvez chercher sur internet comment تكتب مثلا غتلقاو راه هنا راه كاينين فريمون كاينين با مال ديكزامبل داكوغ pour les débutants. Donc هنا غادي يعطيك الكود. متفقين. حتى خصك توري الكويستيل ديالك داكوغ. الا بغيتي الكويستيل بيان سير في هاد الحاله يكفي انكم ديروا هنا كويستيل وغتلقاو دونك سي ان شيما اكس ام ال. متفقين. كي بيرمي دو ديكرير دو مانيير تري ديتايي لو سيرفيس ويب ديالك داكوغ. ها هو
d'accord. On a dit l'appel. Donc c'est très simple. Donc c'est très simple d'avoir. Pour l'avantage, c'est que vous avez enlevé dès que la logique est d'accord, comme ça غادي تسونطراليزيو الكود ديالكم. وهنا بغينا نزيدو une application اندرويد با سوسي. دوك هنا من هنا لقدام غير بقى يعني لو ترافاي لو سول ترافاي اللي عندنا هو سي لا بارتي افيشاج دون شاك كليون، بمعنى لا بارتي جرافيك ولا الانترفاس جرافيك في الاندرويد، جو سي با في اليو اس، جو سي با في اون ابليكاسيون كونسول انا ندخل سيت ويب مثلا جافا جي 2 دونك تما كتجيري لافيشاج وكتكونسومي لي دوني اللي جايين من الويب سيرفيس، بمعنى ما كتعاودش دير لي تريتمون. دونك هنا هذا هو لافونتاج ديال لي ويب سيرفيس بارابور على بروش تراديسيونيل، بمعنى كل ابليكاسيون تكون ديبوندونت وخدامه بوحدها، دونك بمعنى absence de toute communication entre systèmes hétérogènes. Donc j'espère que ça a été clair. Donc je vais arrêter la vidéo. Donc merci de votre attention.